അലൈക്കും. ഞാനിന്ന് നബ് എന്ന് പറഞ്ഞിട്ടൊരു സൂറത്ത് ഓതാൻ പോവുകയാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അമ്മ യതസാഅലൂൻ അനിൻ നബഇൽ അളീം അല്ലദീ ഹും ഫീഹി മുഖ്തലിഫൂൻ കല്ലാ സയഅലമൂൻ സുമ്മ കല്ലാ സയഅലമൂൻ അലം നജ്അലിൽ അർള മിഹാദാ വൽ ജിബാല ഔതാദാ وخلقناكم أزواجا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وحاجا ونزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به هابا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في السور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مسعادا للطاغين مآبا لابسين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا. ഞാനിപ്പോൾ 25 ആയത്താണ് ഓതിയത്. അപ്പോൾ എല്ലാവർക്കും അസ്സലാമു അലൈക്കും.